بسم اللہ الرحمن الرحیم فنند اللہ دے چی اغا حادی دے منان و غفور دے رحمان ذات دے رحمت عام کڑے پہ انزال لے کتاب و پیر سال دے رسول رحیم ذات تے بندگانی دے تیرون رانا ترشتری الف لام مرا کتاب انزلناہ الیک کتاب من حاضا کتاب دا کتاب دے منہ نازل کرے دے تاتام اللہ یہ کتاب دے زی نازل ان کے مطلب منزلی لے وہ مقصد سرے مقصد دارے چوبا سے خلق دتیرون راتا قرآن ظلمات و نور ویلی معنوی ظلمات مراد دی کنا چکل سورہ رات کے لئے انتس ظلمات و نور ظلمات نور برابر دی سنری کنا کہ نہیں نو دا ظلمات نو وطل پکار تفسیر قرطبی ہوئی من الظلمات من الکفر الى الایمان دا کفر و شرک نہ توحید تا من البدعت الى سنت بدعت نہ سنت تا من الشک الى الیقین دا شک دا جال نہ یقین تا دا انقلاب پا قرآن راضی قرآن انقلابی کتاب دے تیرے پی پرانا بدلی خودی دا پار دے دا عرب و تیرے اولی رانا تلاڑے تو خدای پا کتاب لڑے کر اور دے سر دا خدای ازن منادی بیزن ربیم پا توفیق دا رب دائی سرام ازن دل دا توفیق دے دا الہ سراتے دا مخی لنور نہ بدل لے رانا صدر لال دا داغذات چی زور اور دے استائل شینیم دا قسم تسلید مانے ہو نور والوں معاہدینوں دا کم ذات لار تشرالے کنا اگر ذات زور اور دے اگر حمیدم دے ہر وقت کی دا حمد نریم دلیلم دے نور دا پارشتر مختصر اگر اللہ نے چی دا اختیار کی دی اسمان نظم کام دا مختصر دلیل کم خلق چی نمانی تقابل مخ کی صورت کیا ہوگا دیکھیں تقابل لے ویل للکافرین من عذاب شدید ہلاکت دے منکران لرا ددی نور منکر چی کنا تبادی دوجد عذاب سخنا ولدا خلق دی استحبون الحیات الدنیا للآخرہ یستحبون دلتا بعد استفعال راوڑے دے دار مبالغے پارا وخیدی دنیاوی جون پا آخرت باندے ورکی پائے باندے پارس دے کوشش کے لگیائی چیز دے محبت زیادتی کئی لیکن استفعال راوڑا دری کار دا دے دے وجنا من کئی خلق دخ دے دے کتاب نام او پائے کی طلب کی تلاش کی دا کوگوالی دا کسان دی پا گمرائے لرے کے ددی دا سوالان تے تا تیار ہوئی ددیت کرے نیستل غواری پا دے قرآن دعوستوں کو باسی رسول بے باسی کنا نہیں لے گلے منگا اس رسول مگر پا لغت دا قوم دا دے دا پارا چلی تا وضاحتو کی درانا مارسلنا من قبلک مازیدہ من قبلک و سر مراد دے ستانا مخی چکم رسولان مالی گلی اللہ بلسان قوم ہر یو دقل قوم پا جبوانی تلرے چوزات و تکی گا گورا زمگا رسول بان امداد صادق دا وما ارسلنا من رسول اللہ بلسان قومی ویلی امتیو ہونے لے لے زنگ رسولم دخل قوم پجب بانے راغلو چاغا عرب دی دار بے پجب بانے راغلو اگر چی امت خود زیاد تے بیا لیکن گورا امت اگی دار بین فیدا غستیشوا پدی وہ جبان نہیں چی عربی و عام فام جبوا دیر فسی و بلیغ جبوا واضح جبوا
ذکر بلسان قوم ہی اگر غرا اگر ذوقا نہ خیمہ کے اب طالب سے نہ نیخ کہے گا نا قرآن تو اد پروتے یہ اد کے یا وعدے کے رک کے وَيُذِلُّ اللَّهُ مَن يَشَاءُ بیلاری کی اللہ چالا چو غاڑی رسول کو بیان کی سوک تو گمراہ لڑسی سوک بے ہدایت اللہ علیہ زور اور حکمت علیہم وَلَقَدْ أَرْسَلْنَا مُوسَىٰ اغل تخرج الناس سر متعلق تمہیں پرے مقصد رو لے گلے تان مکہ میں موسیٰ علیہ السلام لے گلو یقیناً لے گلوں گا موسیٰ علیہ السلام بخبل معجزاتوں بخبل دلائل واہ سرا چوبا صدا قوم دے دتیاروں نرانا تام آیات دا موسیٰ علیہ السلام دا فرعون دا پارم وہ دخپل قوم دپارم دن تک قوم بنی اسرائیل مراد دی عظیم پتیروں کے اختو کا وذکرهم بایام اللہ ایام اللہ چیز بمانی ہے دا عبداللہ ابن عباس نے اور آیت تے ایام اللہ مانے نعم اللہ بیان کر دیتا تا خدای نعمتنا اغیدی سیاق تکتلی چیز قال موسیٰ لقوم اذکروا نعمت اللہ بل روایت دانے چی نعم ایام نہ مراد سری ایام نہ مراد دی وقائع اللہ وقائع سابقان فی الامم سابقان بیان کدی تا ایام اللہ واقعات دخدہ طرفنا فمکی قومون بانے شکم عذابون را غلی اغوط بیان کام لفظ شامل کا دوار کا نخلے کا بیان کدی تا یاداش والور کا دخدای دنے متنم مخکنی نعمتوں چ پچاشی د مخکنو عذابون یاداش عمر کا دوار تا یام اللہ وی پر اعلان تزان دلیل جوړ کو چګورا کنه دخدای چې کوم روزي نو د خلکو ته یاد دول غواړي یو پک یوم ولادت النبی دے نبی چې پکم ورځ پیدا شعر کنه هغه ورځ خلکو ته یاد دول غواړي خدای الی دي چې ذکرهم بیام الله په ټیک دا دا لفظ الله موسی علیہ السلام ته ویلو موسی علیہ السلام مولود شریف مناو کړو په دې آیت هغه عمل کړي پیغمبر په خپل کړي صحابه کړي ځان نه تفسیر او باسه وایي دا لفظ ایام قام دا عذاب رزم یاد آئے ذکرهم بیام اللہ دنیا عجیبہ سوک یوم دا ولادت دا نبی یاد دی عید میلاد النبی سوک پک یوم قائد اعظم یوم لیاقت اعظم یوم فلانو یوم فلان دے نور دیو بندیان پہ مشور اکڑا یوم فلان مولی سے یوم مفتی سے یوم فلان سے ذکرهم بیام اللہ بیا نور تولی بدتیان میں آئے یوم ابی بکر یوم عمر یوم عثمان مناوی سنیان بتا اس بیا بدت مقابلہ پر بدت کو ہے مارتے قرآن کپا جمع را لے گلے نو پاگے کی آغا وضاحت نہ کرے شکم پار بے کرے دار بے مسلمیت تولی دنیا کرے یقیناً پر ایک اشتر الایات لکل صبار شکور دلائل شاہ شالر دیر صبر نہ کی اور شکر گزارمین اور قرآن کی دا مومن پر صفت کی راضی کا نا صبار شکور راضی مبالغہ ولی لگ صبر لگ شکر خو پا کافر کے مشتگا لگ لگ واغم کی کچھ ہمیشہ صبر کی ہمیشہ شکر کی دا سی مومن کلے چی موسیٰ علیہ السلام قوم تاویم یاد کے دا اللہ احسان پتا سوچ کلے بچکڑے دا فرونیانو نام رسول تا استبت ازام علالو استا زامنو بحای کول استاسو زنانا پدے کے امتحانو استاسو طرف دا طرف نلویم دا غیلو کنا دا تذکیر بیام اللہ کڑے بیاو استازن ربکم دام دا پا قول کی داخل لے
کل سے اعلان کرے رستاسو رب کتاسو شکر کو زما لئن شکرتم لازیدنکم قرازیدنکم کتو مانے یو علماء پڑھ رہا بات لئن شکرتم نعمی لازیدنکم نعمی زیادتی بکم تاسو نعمتون اقبل شکر سر نعمتون ڈیری گیا دویم دار لئن شکرتم کتاسو زما توحید بانک لگ شوئیم بیانوں کو لازیدنکم زبتاسو ڈیر کم چاہے توحید بیان کرے خدا ڈیر کری گا تقدیر تب عزت نشتا اکنا شکری موکڑا مسلم پرے خولا یقیناً عذاب زمارے سخت موسیٰ علیہ السلام ویلو ان تکفروا انتم کنا شکری اکڑا تاسو من فی الارض جميعا ټول ازمکے والا یقیناً اللہ تعالی نے بے حاجت او استائل شیم داغا خدای کی سکمیں ناراض حضرت موسیٰ کو قوم صدا تذکیر اور کرو گا نا دیتا ہوئی تذکیر بیام اللہ عذاب ملا ذکر کرے فرعونیان عذاب نعمتوں نے ملا ذکر کری نجات دیر پارا چھ خلق دا تیرون رانا تشیخ علم یاتکم سربیا نور تذکیر بالواقعات برازی تفریو کے بسم اللہ الرحمن الرحیم أَلَمْ يَأْتِكُمْ نَبَأُ الَّذِينَ مِنْ قَبْلِكُمْ قَوْمِ نُوحٍ وَعَادٍ وَثَمُودَ وَالَّذِينَ مِنْ بَعْدِهِمْ لَا يَعْلَمُهُمْ إِلَّا اللَّهُ جَاءَتْهُمْ رُسُلُهُم بِالْبَيِّنَاتِ فَرَدُّوا أَيْدِيَهُمْ فِي أَفْوَاهِهِمْ وَقَالُوا إِنَّا كَفَرْنَا بِمَا أُرْسِلْتُمْ بِهِ وَإِنَّا لَفِي شَكٍّ مِّمَّا تَدْعُونَنَا إِلَيْهِ مُرِيبٍ سورۃ ابراہیم اول تمہید بیان شو کہ تشجیع داو کا خلق د تیارون رڼا توبہ تا هغه خلق چې دنیا په محبت کې پتیرو کې اختشی لکه څنګه چې نوح علیہ السلام قوم خپل د تیارون رڼا ته ایستو په تذکیر بیان الله دې تمهید نرسو دلتا تذکیر شروع ده پایامو د سابقین او دې ته دلیل نقلی اجمالی وای چې ټول انبیاء علیهم السلام او دای د قومونو په منځ کې مکالمه لیکن نو منه اغسطه ده او خاص اور آخر کے ذکر دا عذاب دے پائے قومون مکذبوں دنیاوی عذاب و بیا اخروی عذاب لفظ عالم کے تنبیہ مرادی تذکیر مرادی آئے نظر آگلے تاؤستا خبر دائیں غچا چستا سنم مخیو قوم دنو علیہ السلام و دیان و سمودیان ہاں کسان چرائی نرسوم نہ دے عالم دائی پا خبر وانی مگر یو اللہ لا علمهم الا اللہ دلیل لے پریبانی جدا انبیاء اور دارنگی دا قومونو صحیح عدد صرف یو اللہ تا معلوم دے پیغمبرم پری غیب باندھنے خبر راغلیو دی تا رسولان دری پا واضح دلیلونو وسدیو گرزو اللہ سنخپل بخلو دری کیم وردو ایدیہم فی افواہہم دری سے مرادو عبداللہ مسعود نے روایت داریں کہ ہم ضمیر دوارا راجیر مکذبین ہوتا اگر دور دیم مکذبین اللہ سنخپل بخلو اخپلو کی دوجہ دغسینان تو غصے د وجه سره ګوتې په لا فلکیو ني چی کنه لاسونه مراد دی ګوتې ډېر غصه شول یا د وجه د تعجب نه عبد الله بن عباس وی لکه تعجب کی سره ګوتا فلکیو ني چی کنه دین دا چلو کو دریم دار جردو دیوم فی افواہہم اگر زور دی لاسونه خپل په خلو د رسولانو کې د چپکولو د پارا
پیغمبرانی چپکول، لیکن چپکول پر طریقی نہیں، یو خپا حقیقت حمل دے چرائی پخلو لاس کے خود غرد مقام کی بات تمثیل لے بخاری وہی ہادہ مثلا کفو عما امروا به، دا مثال دے کہ پخلے والا لاس کے خود سمانا چپ شے منتدا مسئلے مکا کوششوں نہ اکڑل چ غری اکڑل غری کولے پیغمبران غلے کول چ غری کینے دایا وقت یقیناً من کفر کو پائے چ تاسو پر علی گلی شی ہے، یقیناً من شک کیوں دائن چنگائے تبلے کلک شک من تاسو خبر منونا من تسل لگیا ہے. قالت رسلهم وفي الله شك، دا ګور د ټولو رسولانو بیان، رسولانو ویلو آیا د خدای په توحید کې شک دے، فی اللہ شک فی توحیدی قطعہ پیدا کن کے داسمان دزم کے رہے یدعوکم دعوت در کی تاسل توحید تام دے دا پارا جو بخی تاست گناہون استاسو اور اس تم کی ترنے تے مقرر یدعوکم دعوت حذف یدعوکم معنی الی التوحید لیغفر دائے مقصد دے گیا ایو آخر دامانا چرسوم کی معنی خیستس متاع بدر کی لیکن متعکم متان حسنا چو و توحید کی راہ فیدی متاع حسن بدر کی دے خلقو تسوے ددی درے ترازنو یہ دائرو نے تاسو مگر بشر اعظم غنتا اول اعتراض دا بشریت پر طول انبیاء دے جانا ثابت تے بل ساسو ارادہ نہ چمگاڑا ہوئے داغے نہ چ بندگی پہ کولا زنگ مشرانو تاسو زنگ دا پلار نکد لار نہ مڑا ہوئے دریم دا دروڑے منتا دلیل خکارا مانے معجزات خکارا معجزات طلب کرل پدے دریو خبروں کی دا دو خبری دا جواب دی اول اور استنے دامین زنے تا خود جواب اجد اشتاق صحیح دا کنے چمون تاسو دا غلط لار ناڑو اگر چل پلار نکل لاروں دا غلط رکھا خدا اولی خبری جواب ذکر بر اعلانوی گورا کافرانو خلق تب پیغمبرانو تب بشر ہوئی لی یا سڑے کافری چی نبی تب بشر ہوئی قالو انان تم اللہ بشر ہوئی جواب ہوا رکھا نبی والا سنگ جواب ور کرے کہ نبی داویلی چاوزا بشر نیم نو ٹھیک دا ایو خود تسلیمی جواب ور کرے سر دا بیان دے او قید نا وہ ایدیتا رسولانو نیو گونگا مگر بشر یوستاسو غنتام ان نحنو الا بشر بالکل نیو بل مگر بشر یو دلتا ان نمانشت چاہی پا کی تحریفو کی خواہ ان نحنو الا بشر فرق دارے چلا کے اللہ تعالی احسان کی بجائے جو غاڑی دا بندگانو خبرنا پر نبوت سرام دلتا منو منصر بن نبوت بن رسالت نبی اور رسول دے جوڑے پر ایک سفر اخوانا راجی جب بشریت نہ بارش پر نبوت سر سڑے دا بشریت نہ نوزی ہاں نبی ممی بشر ممی مطلب درے میں خبر جواب ہو رہے ہیں نشت زنگ اختیار کے شرعو تا استب سلطان موجزام مگر فوقم دا اللہ پدے کم گا خدا تا محتاج رات کم تیر شو دلتا میں خاص پاللہ دی زان سپاری ایماندار دام پکیغی ہوئے ادھے رسول تمہید جوڑ کر وما لنا اللہ نتوکل علی اللہ اگیت اصل کے توکل مسئلہ پیش کرے دا زان چس پارے کار غواڑے مدد غواڑے نو صرف یو اللہ نے غواڑے یو اللہ وکیل گانے کنا او ایمون بیولی نگرنو سو جر زمگا
چمبا اللہ وانی توکل نکو خاص او مونږ ته ہدایت کړل د الله رو د توحید زمون یا د الله رو د نجات زمون د نجات لارې مونږ ته خودلی دلائل مونږ ته خودلی پاغبانه بوله توکل نه خاص کو توکل بم کو او خامخا صبر بم کو پاغبانه چې تاسو مونږ تکلیف راکوي د انبیاء او دو مقام دی یو توکل دے او صبر دے توکل اللہ او صبر او خاص واللہ دی زان سپاری سوک چی زان سپاری گورا مخ کی صرف مومنون ہوئی ذکر دعوتو مومن بالا گئی چی پا خدای بانی توکل کہیں وہ سوی مون خو پا خدای بانی توکل کوں انبیاء متوکل شول کہیں وعلى الله فليتوكل المتوکلون ہوئے متوکل چینو پا خدای توکل کئی خاص کافرانو توی رسولانو تان خامخا وتا سوشڑو دخپل ملک نام یا با واپس کر دے زمگ دین تان دی چی پڑشول نو سو سنو نو زور شورو کر او بام شڑو گرے کنی زمگ دین تبرازائیں لکہ شعیب علیہ السلام تیلو مخی حود کے تیرشی لتعودن لتدخلن فی ملت زمگ دین کے بداخلے کے کنی شڑو دا سخت مقاموں پدا سے مقام کے دا اللہ غضب راغے پا جوش کے زمان بیا شڑی وہ اکرات دی انبیاء تر رب دیم خامخا ہلاک بکم ظالمان ٹھیک دا کتا سویس تلے لیکن زبدی ہلاکم خامخا زبو سوم زمکہ کے ددی نرست تاسو لرام کدا زمکی کبل زمکی وہ تاسو پکی آباد کم و دیوت لرے کم وہ سوئی دا صرف دا پیغمبران دا پارا نے دا بیان سے تیر شر بلکہ ذالک لمن خاف مقامی و خاف وعید دا وعدہ شدہ حرق چالر رام چاگا یرکی زمان دا پیش کے دلنا یرکی زمان دا عذابنا عام وعدہ دا مقامی زمانہ مقامی دا اضافت کل فائل تی کل مفعول تی مقامی مفعول تا مضاف کے معنی قیامہ بین یدیا بخاری دا معنی غرق گئی یقیمہ اللہ بین یدیا چو خدای تا پیش کی کنا داغین یرا پکار دا قیام دا انسان دا خدای مختا کل دا اضافت الالفائل دے قیامی علی مخی تیر شاہ فمن و قائمون علا کل نفس مقامی مانسا زمان قیام نے چسو کیری گی چھ اللہ میں پسرا عذر دے اور خدا زمان مدبر منتظم دے ددے نے چسو کیری گی اور عذاب نے ہری گی معاہدی اگر ٹول دا پارا دا اللہ وز دے نامخی چھ تیر شاہ ظالم مدر نہ ہلاک کم ہوتاو پکی پاتی کم زمکہ کی وَاسْتَفْتَحُوا وَخَابَ كُلُّ جَبَّارٍ عَنِيدٍ وَاسْتَفْتَحُوا ضمیر یا انبیاء تراجے فتح طلب کرا پیغمبرانو یا وَاسْتَفْتَحُوا دے مشرکانم فیصلہ طلب کرے وا انفال کی تیرشی نو نامراد سے نو امید شار سرکش نادیم میں ورائی جہنم داغم مختا جہنم دے کو لکیدتا من مائن سدیدن مائن سدیدن یاد مثل سدید آغا بونا چاگا پشانت دن زودیم یا من مائن عین سدید دے داو بونا بادی بانس کو لکی سدیدن چاگا نو نبی د زخمونو د جہنمیانو کم اس پینے خراب ہو بچے زخم نہ توئی گی آیت صدید ہوئی پیپ یا تجرو گڈ گڈ بحث کی ولی نزدین نہ چھ تیری کی پاسانا
او په مرای کې نخلی کن اور عجیب بات دتا اسباب د مرگ د ہر طرف نہ نبی دے مڑ کی دن کے یاتی الموت مانے اسباب الموت د مرگ اسباب بدار طرف نہیں مانا وہ رم د مرگ سبب دے سدیدم د مرگ سبب دے لیکن مڑکی وہ نہ کنا خلاصے دے ہونشی ما هو بمیت بلکہ دمخ تعذاب غلیظ دمخ تعذاب دے سخت دے ترقی فی العذاب ہوئی یو عذاب چین بیا ور پسی بلی بیا بلی مینس کے اسے اعتراض راغے شکر دی خصا ملو نہ کڑی سجدے بے کولے دعاگانے کولے تسبیح اڑولے حج نے کول منذ نے کول داغے سفید نشتا اللہ مسلح مد کافرانو مسلح کسانو عملنا مشرکان ددیم اعمال چ شرک پکی کڑے رے اعمال پشانت د ایریری چ سخت او چلی گی پایوانی سیلیں پدا سے وس کے آصفین چ تیزی سیلے والین لقد یرو ڈیرا را سیلے پرانا معمولی سیلے نہ فیو میں ناصف دا سے روز دا چاغ د تیزی سیلے روزی تھول روز آصف ہوئی تیزی سیلے تا نو تو مطلب چکل تیز سیلے دیرو پڑیران وار والو دے نو پائے کہ وہ سپادشی نا ارسب والو ددی آغا مشرکان عملونا پا شرک تول والو وطل لا یقدرونا دی اس قدرت نمومی مما کسب ولا شے دانا ملونا شریکڑی پہ ثواب باننے شے من ثواب ہوتا نہ ملا رہی ذالک هو الضلال البعید داس شردا گمراہی ذلرین کہ سرے عمل کی غم تباشی کا علم تصر بیا تنبیہ یو مختصر دلیل اور واقعات اخریہ بہت ذکر گئی آیا گورینا یقیناً اللہ پیدا کرے اسمان نظم کا حق دپارا اسمان زمکا گوران توحید بچے دے تخکارشی کا اب دے تمگورا کہ اللہ غواری تاسو بفنا کی را بولی خلق نوے نر داکار پا اللہ مانی گران خدای دا مشکل نہ ہوتا آسان دا وبرزوا للہ جميعا دار قیامت واقعات ذکر کئی لیکن پدی آیتوں کے ذکر دے دا مشرکانو پیرانو موریدانو مبتدین مجانو دائی مقتدیان کہ خلق کی گمراہ کرل ددی برات دیو بلنا پا قیامت کیوں گورا کاربشی دا خلق مانے مخامق بشی اللہ تا ٹول بپا میدان کی ادری جی میدان حشر دے دسنہ دا قبرون نور اخکارشی کے للہ خدای تا بودری گی یا دوجہ دا حکم دا خدای نبودری گی لیاجل امر اللہ فقال الضعفاء و بعیدہ کمزوری دانے چھ بدن کمزور ہو موری دو خٹو پیٹا کڑے وا کمزوری دامانے چھ عقل کمزور ہے پاگلان کسان تو بوئی چھ چاپ بزان لوے کڑو لیکڑے دامانا چھ مستکبرو دا پیغمبرانو دا تابدارانے منع کرو اوے چمونگا لوی مولیانوی لوی پیرانوی بل چاہتا جت نشتا زمگا منع ہوئی خواہ آیت واللہ سمدارے یتجرو گڑ گڑ بیس کی نزدینن چھ پاسانی تیر کی راضی بہت اسباب دا مرگ دا ہر طرف نہ نبی دے مڑ کی دن کے اور دا مخت عذاب دے سخت مانے ترقی فی العذاب
دا کمزوری بوئی دے مستکبرون تا انا کننا لکم طبعا یقینا منگا خستاسو تابعو پار سکیں گورا پیر سے تابع چی سیننگا منل منگوی دا کانی کرخا دا گف دے دیتا با گف بھی دا پیر سے گف دے طبعا منگا داسیو لگا سخیچی خان طبیع اور طبیعت خوتا ہوئی منگ تاسو سخی کٹیو چی سبم بین منگ با منل اس آیتا سو لرکول شیمنا دخدے دا عذاب نسشیم اس کو دخدے پا عذاب کے راگیر سیدھا اس جل کی عغیب لو حدان اللہ لہدیناکم کاللہ منگتا ہدایت کرن بتاسو تم کریں کم دے منگا گمراہ نو بستاسم گمراہ برابر حال دو زمگا کمگا جڑا فریاد کو کصبر کو نشتمگا زیر تیخ دیم کم ہوا وستو تختو نہ پا جڑا خلاصی ہو آنا پا صبر خلاصی ہو حیث زیر تیختی نشتا محرب محیث ہوئی زیر تیختی زیر خلاصی دا پا جانم کی بھی کنن غش پیر تبا پیشی ہو زیر طول دوے گمراہ کون سو کون ابلیس شیطان اگر تبا چی پیشی وائی بہت شیطان کل چی فیصلہ اوشید الامر کار دی کار فیصلہ دا من جہنمیان جہنم تلاڑل جنت والے جنت تلاڑل دیب جہنمیان توئی یقیناً اللہ تاو سر وعدے کڑے پر دنیا وعدے حقیم وعدہ حق سو چی توحید امانے دا وعدہ سر کڑے ہوگا فصدقکم نظر سر رشتی نکڑا دا پسی تقدیر دے مان سر وعدے کڑے دا شرک پا بارکی کہ کوئے دا کرامت تے دا وسیلی دا عزت تے نخدے بم جنت در کئی فاخلفتکم ما در تا درو ہوئے خلاف میں ہوں کو خدای رد رشتائی بھی ما در درو ہوئے دیکھ وقف سمنا وہ بے وقوبو زمان دا وعدے و دا خدای دا وعدے فرق بم کرو کنا رشتیات دروغ بانے نہ پڑے اس کا تو ہے کہ منستامن رزقستا زورو نانا وما کان لیا علیکم من سلطان الا ان دعوتکم فاستجبتم لی دے سلطان زمانے نو مال را پتا سبانے سزورو ما سوا دے نا چما روبل لے شرک دنو تاسو منلا زور میں دروان چر تکڑے شیطان چر سوک پر زور بانی مشرک کرے نا دویا مانا دانو مانا پتا سبانی من سلطان سحجت تو ویا پا ایمان سے دلی میں تخولو چی پر اشتیاد دلیلی خود دعوتکم بے دلیل دعوت میں در کرو نو تاسو مانا لینے نو پاگل تاسو جے کھزشم فلا تلومون مام ملامت تکوائے زان ملامت تکائے چولے بے دلیل ماں پر سرات لائیں بلی اس جنگ نسخی جی مانا دے مصرخ قوم نزستاسو مدد کو لے شم نتاسو زمان مدد کو لے شم مصرخ آئے تو ہی چی سڑی پر یاد اوری یاد رسی کو لے شم انی کفرتو بما اشرکتمونی من قبلهم دے مانا اسے پدیر آ رہی اس پہ بل الزام کہ انی کفرتو زچ کافر شیمان پدے وجہ چ تاسو زد خدای سره شریک کړم مخکیم تاسو زد خدای سره پتوعات کی شریک کړم زمت شم نو ما کفر وکم کم وخت تاسو ز کافر کړم الٹا دی پڑکڑل بما اشرکتمونی مانے بے اشراککم یا ما اللہ فتوعات کفرتو دوے مانداز انی کفرتو بما اشرکتمونی مانے باللہ الذی اشرکتمونی بھی من قبل کفرکم ما گورے کفر کرو فاغ ساتھ بانے چھ تاسو سرز شریک کرو پتات کے مخیر کفر تاسونا زس تاسونا زور کافروں نبرات دیرہ بسی کا دریمہ دا کفر بمانے انکار جحود یقیناً ما انکار کرنے بما اشرکتمونی من قبل
پاغمانے چې تاسو شریک کړم د خدای سره مخکې په دنیا کې تاسو ز په طاعت کې د خدای سره شریک کړم زه د دې منکرم سمان ما خو ته نه دی ویلي ولیم کولم یقینا ظالمان چې دی عذاب دې درناک بشارت داخل بکړی شي چې ایمان راوړ عمل کړی نه جنتونو ته چې به ګلان دی ولی ہمیشہ وی دی پائے کہ دا جنت تطلل باذن ربهم دا فضل دے رب بفضل ربهم دا خدا اللہ په فضل جنت حاصل شکن ددی تحیب پائے کہ سلامی علم ترى اس امثال پیش کی بیا پلف سے علم مخ اصل کی ویلو د کافرانو عمل ایری کر رہی رو پشانوال و د مومنانو عمل پیش کی آیا نہ گوری سرنگ بیان کرے اللہ تعالی او مثل دلتا مسلسل مثال پمانا رہے ذرا بس راشی مثالی سنگ بیان کرے دے کلمتن طیبتن بدل دا مثلا آ کلمہ پاکا دا توحید دائیں مثال پشانت دونی دے طیبتن چی فید مندران ون طیب ستوئی طیبت المنظر والرائحہ والثمر والمنفع شکلم خیستی بویم خی میویم خی فیدیم دیری دیتا طیب شجر ہوئی ویخ اکلک دیوستانگری فی السمائیں پوچت طرف کے ورکی میویخ پلی ہر وقت حکم نرب دائیں بیانی اللہ دا مثالنا دخل کو فیدے دا پارام دے دا پارا شدیت نصیت علی کشجرتن طیبہ حدیث کی راضی تاس پوئے گئے چلا کم شجر یادی صحابہ غلی شول رسول اللہ صلی اللہ علیہ وسلم کجور رکھا نا نخلا عبداللہ ابن عمر ہوئی یا پلارتا ہے مال دارا تو خود تاسو نوے نو مال ذکاو نوے کہیں زخم پویدم پڑے اگر ویلی بدیو کرا مڑا زبڑے خوشحالم کجور چیتا دائے ویخ دیکھ لگ سانگے دنگی دنگی میوے ماروا قب کشترے ہر زمانے کی کجوری شکلم خیسترے بوئیم خرے میوام خدا فیدے پکم دیر شیری قسمہ قسم فیدے فیوزی کنا حکیمانو نے تپوسو کنا دیر فوائد دی پکے داد کریمی طیبی سنگا مثال شد دار توحید مثال لے دا توحید عقیدہ چدانو ویخ اکلک رہن دا چال سڑکی چکے ناستا کلک دا سے لے کہ سیلہ راضی کہ سیلابو نراضی کہ دہریت راضی کہ شرک راضی نو راضی بکن دیر ویخ نشیستے موحد پہ سپروانی سانگ اوچا تیری مانے عملونا دا موحد چرے برخی جی لکہ سنگ چرے آئے سانگ دزمک دا عفوناتونا دزمک دا قازوراتونا بچتی کنا دا عملونم دا شبہاتونا دا بداتونا بچتی اوچت اوچتی اور قبولم دی داغے میویم ہر طرف عرض کشترے ہر وقت کشترے دا توحید والا میوے دا توحید پا دنیا کے مشترے پا قبر کے مشترے نو پا حشر کے مشترے نو پا جنت کے مشترے ہر دشتہ کا دا امثال بھی گورا دارائے کجور مثال ہو بعض دے کہ حدیث راوڑے قرطبی وغیرہ کلو من عمتکم ہوئی خلقان من فضلت فین آدم پلے ترور میوے خورائیں ذکر داد حضرت آدم دا زیادتی خطے نہ پیدا شیر دا کجورا بعض قصہ کو دا ذکر کی ولی تفسیر کے لیے کری لیکن دادی ضعیف دیکھا ابن ابی حاتم عقیلی پر ضعفاء کی راوڑے ابن ابی کامل کے پر ضعفاء کی راوڑے دادی ضعیف دے حدیث غیر محفوظ دیکھا حدیث غریب ہم دے زاد المسیر عائشہ کے ملکی راوی مجھولم دے پڑے کے ومثل کلمۃ خبیثۃ مثال داغ خبرے سے گندر امانے دا شرک کریمنا
دا شرک دا کلمی چی خلق ہوئی پلان کیم کولشی مددگار دیں واقدار دیں حاضر و ناظر دیں دا عقیدہ چی دا پشانت دا بوٹے دے خبیثت بیکار خبیث وی لکی بیکار و تریخ تا اگر تریخ ہم دے پخوان کے بے فیدے ہم دے ذکر تخبیث ہوئے اشتصد دوی خار استلی کی من فوق الارض سردز مکینا نشتائے در سٹنگے دل اگر اشتصد دے استیصال من دوی خار استل داغے ویخ کلک دے دے ویخ چلے آگا کمزور دے داغے سانگی اوچتی تلی اور دے سانگے من فوق الارض زمہ کے پاس دی دا سشیر دے تحن ظلوی مڑغونی ترخین دوانا ہوا سی خوی او بوٹے پہ او زی غوڑے دلے تو زیلے میلی نشتا خوچی لاغا پا دو گوٹی اونی سے نو رشتے شکن دے ویخا دا مشرک دا عقیدے دا مثال لے سنگا مثال لے مانی یو دلیل دا قرآن پیش کا یو حدیث پہ پیش کا نو بس رد بشی مقابلے تا نشی ٹینگے رے پہ یو گوٹا بانی استری کی گیا دا بس عقیدے ویخی نشتا رے دا بے ویخ پیدا شہر آگا کمزور ونہ ددی مضبوط ونہ مقابلہ کولی شی نشی کولے کا دیوان تفریوس دا بشارت تخویف لکی اللہ کسان چی مان راوڑے ہیں و سبب ددی مضبوط ونہ بانے پجون دنیا کے او پا آخری جون کے چا برزخ دیں ددی مضبوطی کلمی دا وجنا پا دنیا کے مومنان کلک واحد کلکی وفی الاخرہ حدیث کے راضی الاخرہ نہ مراد دے کہ قبر دے قبر دایت ونعیم و عذاب قبر کی پیش کرے گا نا حدیث کی آگا مانا باخلو مضبوط والی دان تک عزت تے کا نا ذکر آگا مراد کرے بیلاری کی اللہ ظالمان و کی اللہ جسے خوخیم یذل اللہ ظالمین دا مسئلہ کلمت خبیثت سر متعلق ظالم دی باطل شید حق پزے خرے تو پخی ونی پزے بانی کچا ونی کر لیا ظلم کرے گا دی با پا دنیا کم ظالی و ذلو پا آخرت کم مانا دار چا حجت دلیل دلیل پا قبرونو کی نشتا پا برزخ کی دی جواب ہم نشور کولے خطا کی ما تپوس پا تکین دے وی لادری نپوئے گم الم تر الی الذین بدلوا نعمت اللہ کفرا اس آیت کی زجر تخویف دلائل اور دلیل نقلی دارت ابراہیم آئے نہ گویا کہ خلق تا کہ بدل کرے دا اللہ نعمت دا اللہ احسان پر نا شکرہم نعمت پا کفر سنگ بدل کر مانی عوض دا نعمت چی شکرو اگر بدل کر پنا شکر ہے دا اللہ احسانات ہو پکارو چی دی توحید من لے لیکن دی شرک کو یو خدا اس یواز پخپل مشرکان نو کنا بلکہ راکو ذکر خپل قوم لرم کور دا ہلاکت تاہم مانی خپل موریدان و خپل مقتدیان جانم تبودلل ظالم دی نمو ظلم دی ذکر مقصد ہے حال کو حال تیر شیرے گا خلق کی زان سر گمراہ کرنا مریدان مقتدیان گمراہ کرنا جہنم تے بودلل آئے تو داخلی کی بد زید قراری جہنم دو جعلو داد فی تفسیر دما قبل بدلو نعمت اللہ کفرن دامانا چو جعلو للہ اندادن اگر زودی اللہ تعالی لر شریکان دینا شکریو کرن احلو قومهم دامانا چلو ذلو عن سبیل اللہ دید پارا چی خلقم دخدے دلار ناڑیم عن سبیلے چکل انداز خدای لے جوڑی فخپلم گمراہ خنور خلقم زان سر گمراہ کئی کنا دری پیران پر ایک مطلب سے کہ خلق گمراہ کئی شرک تیرا کئی نصرانی شکرانی پر اقتدار مطلب دے گا
وطائقتن تمتعوا واخلے دا مزید دنیا پر شرک یقیناً تاسو گرزیدل دی ورتا داغ مشرکان و حالون قل لعبادی بے تمگوئی امور مدافعہ للعذاب مومنان تا امر کئی بترک تمتع فی الدنیا والرغبت للہ بالنفس والمال حاصل دایت بدائی مومنہ اگر مشرک کو تمتع کی تفرید دنیا تمتع تو نفس و مال دا خدای دا پارا قربان کا عذاب بدن دفعی کر ہوا زما بندگانو تخاص اگر بندگان کی مانی راوڑے الذین آمنوا بدل دے عبادی واحدین بندگان دی تو آئے چپا بندی دمانز کئی او خرچ کی دائنا چمگ دی اور کڑی پٹوخ کاران دا مخ کے مقابل سے زما دی بندگان تو آئے چ لا تمتو دا دنیا مزے ماخلے بلکہ دا آخرت مزے حاصل کئیں بدن بانے سے لے کے یقیم السلام مال بانے سے لے کے ينفقوا مما رزقناهم مخد دینا چرا بشیر وز نبی خرصول پائے کہ نبی دوستانہ دا مشرک فیدمند بنی قد دلیل پیش کی دا توحید بیا مخد دعا ترشو مختصر داد دریوز پیوزے روڑی اللہ خاص اغذات تے چاہ پیدا کری اسمان نظم کا اگر آورولی بڑے نو بباران والا اگر اس تیری پریو بوبانے میں استاسو تو خوراک دا پارام اگر تا دیکڑی مانے پل حکم کے لگولی استاسو فیدے دا پارا کیشتے چروانی پر دریاب کے داغ پر حکم لکم سر استاسو دا فیدے دا پارا فیدہ بک استاسو دا حکم داغ دے پاغت تابکڑی استاسو دا فیدے دا پارا سندونا نیرون سندونا دا خدای پوکم روان دی استاسو فیدہ دا پکے گا اسمانم ستار فیدے ازمکم ستار فیدے بارانو بوٹین ستار فیدے جازونم ستار فیدے نیرونم ستار فیدے بلکہ سخر لکم الشمس والقمر تابکڑی استاسو دا فیدے دا پارا پخپل حکم تابع خدا دا حکم دی وہ فیدہ پاکستان نور سپک میں دائے بین روان دی پیو طریقہ دائے بین دامان روان دی پیو طریقہ کلنے چی دنیا پیدا کرے اور تابع کری استاسو فیدے دا پارا شپاروزم دا اللہ دا حکم مسخر استاسو فیدہ دا پکیں بل وَآتَاكُم مِّن كُلِّ مَا سَأَلْتُمُوهُ درکڑی تاسو دار غسیز نہ سألتموهum کہ تاسو دا اللہ تعالی نہ غواړئ فالدار 400 غواړئ درکڑی من كل ما سألتموه نہ سألتموه سوال کلا بمانے احتیاج راځي سوال آگا سڑے کی جو محتاج ہی کن ذکر دو سبب مراد مسبب مراد دو سبب درکڑی تاو سراغا شئی چھ تاو تو محتاج ہے دے انسان آجاد تا پارے ٹول سیدون پیدا کری داخو یو سو نعمتون میرے تشمار کرل وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا کتاسو شمار شورو قید اللہ دا نعمتنو ننیشے پورا کولے احصا پورا کولے تو تعدو تب شمار کہے یو دوادری لفظل ذرو پورا بے شمار کے نستڑے بشے پورا کولے ہونے سے سمرا نعمتنا وَإِنَّ الْإِنسَانَ لَظَلُومٌ كَفَّارٌ یقیناً انسان مشرک خام خاڑے ظلم کو ان کے نا شکر نے چی بیام شرک کہیں مقابلہ دومن نعموں کی وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا دا دلیل نقلی دو واقع حضرت ابراہیم کہ شرک دومر قبیح شہر شرک دومر ظلمت تے چارت ابراہیم تے پنائی واڑی دعا کی جو خدا ہم تے بچ ساتے
ار توحید د پاره خپل بال بچ په کعبه کې آباد کړي، مرکز د توحید جوړ کړي، دعاګانې دې پاره کړي چې خدای دې کلک کې په توحید نږدې سره تعلق دارې. انسان ظلم کفار دے معنی بعض انسان ظالم و کافر دے، اور بعض انسان خودے لوے محسن دے شکر گزار دے لکادت ابراہیم ویس قال ابراہیم سدا مقابل شو چزان دا گرد انسان ظلم کفار تابیداری مکوئے دے ابراہیم تابیداری کے کرے چویلی ابراہیم یا ربا گرزے دے خار لرامن والا بقرہ کی مالتا ایلو دلتا ایل بلد معرفہ کھڑولے دا دعا پاک وقت کرا کہ مکی تدوین زل آگئے چوی قتل خلق را جمشو و خالیہ جوڑا شو بنی جرہم راغلو کر وجنبنی و بنیان نعبد الاسنام پڑڑ ساتھی مالرا زما زامن لرا دے عبادت غیر اللہ نام پڑڑ ساتھی دیتا دوام ہوئی دانے چوس مونگ بچ کے بنی صرف ویلی ٹول رسول نسل نہیں ویلے اگر زامن چکم دار پوش نہ پیدا ہو انا بدل اسلام داولی ویلی دی انبیاء خاتم ددینا بچ دی مقصود قباحت دے عبادت الاسلام دے چرا دے ناکار شیر انبیاء تیار وقت کی پناہی غاڑی. امام راغب مفردات کے اور سنم مانا کی تعمیم کرو گا کہ سنم کلا وسیستوئی چتا دا خدای ناڑی نو بچ کے ماں زما زامنم دا دینا چمونگ دے بندگی کو دا ہر من دون اللہ آغا شیر چی خدای استانا منگاڑی دائنم بچ کے دائی دا شغل نم بچ کے رب انہو نازلن کثیر من الناس انہن گورد اسنام سو گناہ رہے اسنام کو جماعتات دینوں گمراہ کول نشی کولے کہا اولیاء دینوں گمراہ کول نہ کئی دی سمانا چی رب انہو نازلن کثیر یا خودی صورت کے باس مخی تیرشو دا شیطانان ہوگا مشرکان پیران اسنام کے دے کے انہن کیا مشرکان معبودان مراد دیب گمراہ کری ڈیرو خلق لرام یا انہن من ان عبادتہن عبادت دے اسنام گمراہ کری ڈیر خلق عبادت سر ڈیر خلق گمراہ کری فسوک چی زمان تابدارین فینو منی یقیناً دے زمان ڈالنا منی مانے من جماعت تو پیامبر جماعت کی سوک داخلی چی داغ تابی ومن ثانی سوک چی زمان نافرمان دے ہمیشہ شرک مشرک دے فإنک غفور الرحیم یقیناً تو تبخنک ولشی کلش توبتنو باسی قبل الموت مہربانی پم کولے شی پا چاچے نا فرمانی کری بغیر دا شرک نہ دے مانا غفور رحیم دے مشرک دپارا نہ ہوئی غفور مانے اذا تابا کچا زمانہ فرمانی کری شرک کری کچھ توبہ باسی اللہ تعالیٰ تے بخے میں ربانی بخنا ہوتا ہو کہ بشرط توبہ اب مراد دے ربنا انی اسکنت من ذریتی وہ دادی سرازی بخاری کے حضرت ابراہیم علیہ السلام خپل او بی بی حضرت حاجرہ داغی بی اسماعیل وڑکوالی کے حضرت اسماعیلو اور آیا اس کو دخدے پوکم دکاوے خواہ کے آب زمزم سرائے دغدے کے آباد کرلو دے تروان شو تو خواہ اس طرح پریخ ہو بے پریخ ہو یا دعا کی ربا ماخو سولی باز اولاس بل پتا سے میدان کی وادی میدان تمید غرون ترمین میدان چی یا غرط نزدے میدان چی کندمی کر کندوں دا میدان ہوں دے تو غرون ویخ دے گا
نہ دا خاوند دا فصل غیر ذی زرعن، فصل والا نہ دا خاورہ چې د سره فصل کیږي نه، اوس که پکې بوټي کرلی نو خاورې ولا د بل ملک نه وړي ښه آیا خاورہ کې نشي کولی؟ د مکې خاورہ خاص چې ده پنیز د کور ستا چې ده عزتمن. ربنا لیقیموا الصلاة، رب را دې کې ما ولې دې کړی دې پاره چې دی پابندیو د مانځو کې مو ذکر دے مراد سے ټول دین نه ربا ما دے کہ زکا بات کر سے سارا دین قیام راشی زکا دا دین مرکز دے گا سارا دین قیام برازی. گورا قرآن نے معلومی کہ دا خدا دا بچی حضرت ابراہیم سے مقصد مانی کڑی لے یقیم السلام قدام پکی حضرت سارا چوان حضرت سر بنتو کڑی اگر بات ظاہری وجہی و حقیقی وجہ دار چلی یقیم الصلاۃ دار دین دا اقامت دا پارے کڑی ہر گلے شدید ددی زینا دا مکین دین قائم ہی نو گردے سونا دخل کو شددی طرف تمائے لئیم خدا سونا دخل کو دیکھوا کاغذ کی شدت ترازی سے دین از دا گئی کیا خلق راؤس تلن تبیا اد چلڑ چی تاوی چی غیر عزیزان انفصل نیچے نخوری وسر یا اللہ تولی دغور کے من الثمرات دغلونا دیرہ پارا چستا پا توحید قائمین. حضرت اسماعیل دا توحید دا پارا انتا دیرہ کردے حضرت حاجرہ خدا سی پیغمبروں بیا دعاگانی چی غواری تو دا توحید دعاگانی رب ازم یقیناً تعالی میں پائے چی منگ سب پٹو سجی خکارکو نر پٹی پا اللہ منی شیز مکہ کے نب آسمان کے دیر توصل بصفات اللہ ہوئی تو خدا صفت پہنچی رہے کہ پیش پہ بیا الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق داما وسیلہ شور ہو رہا حمد دے اللہ لرا تو خدا صفت دا اللہ ہے ذکر بخل ماتا پر زوڑوالی کے اسماعیل اسحاق اسماعیل مشرد اسحاق اور بصیریں یقیناً دا رب زما خامخا قبل ای دعا گانی نو رب جعلنی سے دعا شروع کر دا مخ کی وسیلے یا ربا چتا عالم پارسو یا ربا چتا مابانی زاڑ احساناتم کری نو بل دعا مغارم رب جعلنی مقیم الصلاة جنی جالم پماند دوام دے ہمیشہ دے ہمیشہ گرزائے منگا پابندی کا ان کی دین ستان موز بان دین قائمی کنا مراد موز مراد تی دین دے اباد دا اولاد زمانہ ہے رب قبول کے دا دعا زمان یا ربا ما تبخنو کی زمان مور اپلار تو کے مومنان تمو کے انبیاء طول معاہدین دا پار دعا غاری للمومنین وکم ورزبانی پاور سے قائمی کی بحسام دا بخن اکثر اصل کے قیامت کے مصادری کا نا اس سے کہ یوم یقوم الحساب ہوئے طول معاہدین دا پار حضرت ابراہیم دعا غوختے رہا للمومنین مذکر یہ مانس پکی تعبیر ہاں آخر کے اس تخویف اخروی مسلسل گمان مکو پا اللہ بانی غافل داغن چکی ظالمان دار ابتدا سر متعلق اول دا صورت سر لگا لتخرج الناس من الظلمات الى النور منگا تپدی بانی مقرر کی چی خلق دا تیرین رانا تکان نکم خلق چی نوزی نو گمان پہ مکوا چی اللہ تی غافل لے ظالم دے تیرو کے غافل خوننے فازاب چی نور کئی نو محلت انما آخرهم لیومن محلت ورکی دی لائے اور وسطا چی کڑوغی بوزی پائے کہ ستر کے دخل کو ہم تشخص اسی چی نیغ ستر گئی فزیدیم نشی نیغ نیغ سڑی تا گوئی خواہ آئے تو کڑوغ راوتی دی جگ ستر کے بے رہشتے دی محتین مانے مسرین منڈی بوئی پترڑ بروانی مخنی روح سیم دا مخنی دا ازدادو نہ دے
اقناق کا تکول تمی پور تکول تم سرو نہ بے اچت کڑی دا سے ہے بد دواجی یا سرو نہ بے کس کڑی دا شرم دواجی نہ واپس کی دیتا نظر ددیم دان طبقہ تیم نشی او زنون ددی بہاون خالی دا ہوشنا ہوا من خالی دا سے وقت بھی حیبت نہ کھا تو قیامت حیبت اور یار اور کا خلق ولا داغرن چراجی بری عذاب وائی بظالمان یا رب انگر اس کے نیٹے مقرر تانوں میں اجابت کو استاد دعوت توحید تابعداری وہ خود رسولان وسام وانذر الناس يوم ياتيهم العذاب فيقول الذين ظلموا ربنا دے عذاب نے دنیا عذاب مراد دے کر آخرت گورا کر دنیا عذاب ہی کنا فیقول الذین ظلموا ربنا اخرنا الى اجل مانا واضح دا ظالم سڑے ہوئی خدایا ما اس رستو کے استاد دعوت دا توحید منم استاد رسول اتباع کم جمع بیان ذکر دی اور رسول لے خدای اور رسول اتباع ٹولی کر عذاب اخری والے کنا ربنا اخرنا مراد دے اور ددنا الاجل قریب واپس کی دنیا تا اول مانن تقرر دنیا عذاب نینس کرا گئے او ویلی شورتا شدے ہوئی خدایا منگا دنیا تا واپس کی اللہ منگا لگ محلت راکے اولم تکونوا اقسمتم من قبل ما لکم من زوال آیتاسو قسمون نو کری در عذاب نمک کے دینا مخ کی قسم نو کرے کہ نشتا پتا سمانے ہے سزاب زوال بمانے عذاب دے زوال فنا تنوی ولد سوک د فنا نہ منکر شتنے د فنا شخص پننا ار سڑے زبمرم ہاں دیکھیو لکم معنی اجتماعی تاسو قسم نہ کول مخ کی نشت تاسو لا پارا مانی دنیا دا پارا من زوالن تو فنائیم تاسو دا دنیا قدیم لا دا فنا کی نام دروغ دے ولے وسکنتم فی مساکن الذین ظلموا انفسهم او سیدری ہوئے تاسو پو زینو دائے کسان کے شپزانی ظلم نہ کرو گورد زڑو خلقو دا مشرکانو پکندرات کی تاسو سیدری ہوئے وہ سیدت دے تنو اجالت دے رہے وہ کل آگے مانے ورطل کل آل تک یوشپت رول دیتم سکون ہوئی سکنا ہوئی مشرکین مقام ساکن ظالمانو لیدلو کلو پکش پر آل وَتَبَيَنَ لَكُمْ کارشو تاوستا چی سرنگی کار کرو منگ دی سرام او بیان کریم تاوستا الامثال واقعات داریم امثال مانا واقعات عبرتناک وقد مکروا مکرم یقینا ای مکرون کرو مکرون خپل دا عذاب دا بچاو دا پارا خود خدای پہ اختیار کو دائی مکرون سورہ رات کیوں ویلو فللہ المکر جميعا وَإِن كَانَ مَكْرُهُمْ لِتَزُولَ مِنْهُ الْجِبَالُ وَإِن كَانَ مَكْرُهُمْ دلتا یو قدانے چین فمان دمان نافیہ دے قرآن کوئی پینزو زینو کے ان فمان دا نفی راغلے یو دا زینے وَإِن كَانَ مَكْرُهُمْ نو دائی مکر چھ ظاہر شہد آئے دا وجہ غرونا دری مڑ سما کرو تو خدای او غرد زین نشی در کولن دا بسما کری دنیا ولگی نو دا خدای غرق تو ظاہر کول شی وَإِن كَانَ مَكْرُهُمْ لِتَزُولَ مِنْهُ الْجِبَالُ نو دری مکرونا چھ ظاہر شہد آئے دا وجہ غرونا تفسیر کبیر ہوئی دا غرونا مثال ہم نے دا مرد نبی دا دین توحید دین دا توحید چرے دین اسلام مثال دے دا غر نو دے خلق و مکر چے پدے بانے توحید زائل شین پدے سر توحید نشی زائل کہہ رہے
فلا تحسبن اللہ مخلف وعده رسله بیا مخ تحسبن الدیر غافلا دلتوی مخلف ذکر مخیر اقوام مکذبہ ذکر شو کنو گمان مکو پا اللہ بانے چھ خلاف دوادے بہو کی در رسولان اخبرو سرام اللہ وعدہ خلافی نے کئی مدد کی اللہ زور دے بدل غسن کے یوما تبدل الارض غیر الارض والسماوات بیاد قیامت احوال لی پاورز بانے چھ بدل بشید ازمکا غیر دد ازمکنا و داسمانونا بم بدل شیم روزی خلق اللہ تشیو دے زور ورم پڑاگا بشی خلق گورا بدل بشینو دا غیر اوسر ہوئے دہر کفر دار شرک مرگری بیاو زید تڑ لیا قرینان بھئی سرابیل من قطران قمیسونا دری با درنزو نہیں پٹکئی بے دری مخون لڑاو قطران تم رانگرو آئی پوخ بانی چکل خارق ہو لے گی کر نو رانزر پائے لگئی دا خارق دا فر پارا خا اگر تا قطران ہوئی رانزر اولا دا دائن دا تیر لوزی کرنے تا رانزر ہوئی دا قمیس دا جامع ورکڑی دا قطران اشارت و دیتا چدا خارق تیو خان دی دا مشرکان دی سری نیزے نشے کنی بتا با خارق ہو لگی گوڑے بیا ورنزو منزان غوڑای خوا دیکھ منگا دا دننا نقطم ویو کنا چاہ حدیث کی رازی چکم خدا چی پمڑی بانی جڑاکی کنا نائحا علیہا درم من قطران حدیث کی رازی پا قیامت کے بدائے قمیسم درنزوئی ولی عام خارختانا لکن یو در بین شروع کی نور خلم پا جڑاشی ورطرہ پای خارخت لگی جزا من جنس العملی دل تماغا مشرکان پیران یاد کرو مشرک پیر سے ابرے داو خارختی دے کخوال اللہ لینے گولے تاکہ وہ شرک پیدا کی دل با خدا پا قیامت کے دا خارخ دوائیو کی خواہ حق قطران مخون تب اور علی پٹائی دیر پانا جزاب اور کہ اللہ نفس داغ عمل سے دکڑی یقین اللہ رضا حساب کو ان کے ہاں بلاغ للناس داعش دی صورت کرے دارنگی ٹول قرآن بلاغ للناس دادے در سول شیر پارد خلقوں اصل بلاغ ان کے ماند لموا ہاذا مانے الکتاب لیبلغ للناس دا کتاب تیر پانا نازل شو چی خلق تو رسول شیم ولیون ضرور بیا تفدے داول سرو لگا انزلنا الیکا لتخرجان دا کتاب ہم دید پار دارو لے گا چی خلق دستیارو نرانا تکی سنگ بیرانا تکے بلاغ للناس تبلیغ بے کے خلق تام قرآن بخلق ترس ہے چویر سینو دید پارا چویر ولی شی پی خلق دخدے رازامنا چویر ولی شنو ولی عالمو یقین بے پیداشی چی یقیناً اللہ دے الہ یوم ہم مسئلہ والے کوئی قرآن اور سوا چی خلق پا توحید بانے پوئیشی ولی عالمو ولی ذکر اولو الالباب اب دیر پارا چی نصیحت تخلیق خاندان دا قل خالص دے کتابنا مانا بیان خود کتاب عام دے بلاغ دے لیکن نار سڑے ددین عبرت نالی صرف اولو الالباب خلق بتنے خلیقہ سورۃ الحجر مکی ددی عاقبت دارو دری فیض دادا ہلاکت دو قسم یو مرگ دری مقابل کی احیاء جون رولی حقیقتا یو خدا مانا حقیقی دیر پارا چمری سوک چمری پست دلیل دلیلنا اجوندی سوک چجوندی پست دلیل دلیلنا دلیل قائم شو بحجت قائم شو چ اسلام حق دے توحید حق
مرم پس حجتنا بانم حجت قائم شوئے پجوندو بانم حجت قائم شوئے یا لکن مراد دے ہلاک دا کفر یحیان مراد دے حیات دا ایمان و دا توحید کس کو کفر کئی پس چلی